بسم الله الرحمن الرحیم. ابن ناو خدای پر دلوان کار. نون والقلم وما يسطرون. نون گوتن السر حرفت کرکری الدسپیکا سورة بقره بوریا. خود اپوی قلمی سیندت خود یملیاکت و مروف به اتنویسن و بویتشت او اتنویسن اج خیره و زانین و مفایی. ما انت بنعمت ربك بمجنون. تو ای پیغمبر اجبروی قنجیا خدایتا التکری نی عقل سفک و بقراری. وإن لك لأجرا غير ممنون. و خیرک مزن بوته هیا سراوی نخوشیات السرگهندنا دینید بینی خیرک بیوه برین و بکیماسی. وإنك لعلى خلق عظيم. و هندی توی السر اخلاق که مزن و او اخلاقوی یه باش او ید قرآن داهاتی چونکه پیگیریاب اخلاق قرآن سالوختی بو. فستبصر ويبصرون. ولدمك نزیک تو ای پیغمبر و کافر دبینن. بأيكم المفتون. کان دیناتی النکه اجهوایا. إن ربك هو أعلم بمن ضل عن سبيله وهو أعلم بالمهتدين. اندی خدایتا یه زاناتر اپوی بخترش اجدین خوده و رکا هدایت لادای و او اپوی تقواداری زاناتر یه هاتی سردین حق. فلا تطع المكذبين. و جاتو ای پیغمبر وکی خوب بمینه و گهداریا درو پیکران نکه. ودوا لو تدهن فيدهنون. وان خوزی راهلا و حزد کر کتو ادگل وان یه نرم بی و هندک الدیف وان بردی دا او جی خوبوتا نرم کن. ولا تطع كل حلاف مهين. و تو ای پیغمبر گهداری اوی نکه یه گلک سین داد خود و یه دروین و بخیر. هماز مشاء بنمیم. یه کنکامی خلکی بکت و بو فساد گلک آخفتنا بگیرد. مناع للخير معتد أثيم. یه قلس و چریک اوی گلک دست خوش دانا خیرت گرد اوی اجد تخیب خود درد کفت و تعدای الخلکیت کت و حرامیت خود یه گلک گناهکار. عتل بعد ذلك زنیم. اوی ده کفر خدا یه دجوار و یه ازمان رشو ببها یه بهیون و نبو بابخو اد ایتا پالدان. ان كان ذا مال وبنين. او یه خدان مال و کربویا. اذا تتلى عليه آياتنا قال اساطير الاولين. اگر ایکی آیت قرآن بوی خواندن او دروی پیتکت اد بجت او چیوانو کو درویت خلکی برینه و اف آیتا مسلمانی تدتا پاش کووان سالو خطا لنک خو پیدا بکت. سنسمه على الخرطوم. پاشیم ده نشانه که لسر دفناوی دانین کو پیوب نیسیت و جیونبت. إنا بلوناهم كما بلونا أصحاب الجنة إذ أقسموا ليصرمنها مصبحين. هندی امین ما خلک مکه اب برسه و هشکاتی جرباندن هر وکی ما خدانت بیستانی جرباندین دموان سینت خاری و او سحار زی بیستان خوب چینن و چیه جه ندن کسی. ولا يستثنون. و نگوت اگر خود حزب کت. فطاف عليها طائف من ربك وهم نائمون. ویجا خوده اب شوه دم اوت نوستی آگره که بسردا اینا.
فأصبحت كالصريم و بیستان وان صوت فتنادوا مصبحين و هندك جوان سحار غازي هندكا كر أن اغدوا على حرثكم إن كنتم صارمين رابن هشتا سحار زي در كفنا بیستان خو اگر هين السر جنينت مجدن فانطلقوا وهم يتخافتون این او ابلز در کفتن وان ادبن لف كارا ادگوتا ايكودو ألا يدخلنها اليوم عليكم مسكين و نبتهن بهلن افرو هجارك بيتناف بيستان هوا وغدوا على حرد قادرين و سحارزي بفئن يتاخويا خراب و چون ناف بيستان خو فلما رأوها قالوا إنا لضالون و جادم وان بيستان خوي صوتي ديتي وان گوت اوه بيستان ميا و گوتن مريكا خويا برزاكري و پشتی وان زاني او بيستان وانا گوتن بل نحن محرومون نعم اج خيروي ات زربارين چنكي ما كربو دلخو كوام تشي ندين فقيرا قال أوسطهم ألم أقل لكم لولا تسبحون يجهمي الراستر اجوان قوت ما من نقوت بو هوا بيجن اگر خود حزبكت قالوا سبحان ربنا إنا كنا ظالمين پشتی هشت وان هاتین سری وان گوت یه پاک بد خدای ما اجهنده کوی زورداری المکر بد بلکی مبخو زورداری الخو کرد فأقبل بعضهم على بعض يتلاومون و جهنده که جوان پنکنده که هاتن و هر ایکی لومل یدی کرد قالوا يا ويلنا إنا كنا طاغين گوتن تی چون بو مبت هندی ام بوین ام جتوخی بد خود در کفت بوین عسى ربنا أن يبدلنا خيرا منها إنا إلى ربنا راغبون بلکی خدای ما اجبر تو بکرنا ما تشتکی اجوی بیستانی یه چیتر بدتا ما هندی امین ما اوا النک خدای خوب تند وید كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون اب عذابك وكيفي يا ما دايا وان هر ايكي بأمريا ما بكت ام دي عذاب دين وعذاب آخرت جيا دنيا مزنتر و دجوارتره اگر اوان زاني با إن للمتقين عند ربهم جنات النعيم هندي تقوى دارن بوان الآخرت النك خداي وان او بحشت هنا يد خوشيا بردوام تداهي أفنجعل المسلمين كالمجرمين اري ما ام دوان يد خوب دست امر خده و برداي وكي وان ليكين يد كافر بوين ما لكم كيف تحكمون شل هواهاتيا شواهن في حكم بداد دكان أم لكم كتاب فيه تدرسون يان هوا كتابك هيج عسماني هاتيا خاري و هن تداد بينن كو يگهدار بت وكيويا يگنه كار بت في جاهين ويتداد خوينن يا هيند بيجن إن لكم فيه لما تخيرون معنى هما او تشتد دلي هوات خاصت بو هوا اتوي كتاب دا هيا هوا او نينا أم لكم أيمان علينا بالغة إلى يوم القيامة إن لكم لما تحكمون يان هوا هندك سوزو بيمان اجما ورگرتينا كو او دي بو هوا تشبت يا هوا دويت و دلي هوا دچته سلهم أيهم بذلك زعيم
تو پسیار جوان بکه کیج هوا کفیلک و اف حکمه بوان هیا أم لهم شركاء فليأتوا بشركائهم إن كانوا صادقين یان وان هندک خداوند هنه ببنه کفیلت گوتنا وان پاده بلا اوان بینن اگر اود گوتنا خدا تراست گونه يوم يكشف عن ساق ويدعون إلى السجود فلا يستطيعون روژا قیامت مسئله دجوارد بت و ترس مزند بت و خدای مزن بو حکمداریت نفبرا خلکی دا اد اید و پیخوی پیروز یه چتشت وکی وینه آشکرات کرد پیغمبرت بیجد خدای ما پیخو آشکرات کرد و جا هر میره که خدان باور و هر جنکا خدان باور بوی اد چت سجوده و او دمینت یل دنیای بریمتی و مدحه اد چو سجوده او دی چت دا سجده ببت دی بینت پشتاوی راستا و نشت بچتا سجده بخاری و مسلم هر دو و حدیث ودگو هزن خاشعة أبصارهم ترهقهم ذلة وقد كانوا يدعون إلى السجود وهم سالمون جاوتوان ادشکستینه و او نشن سر خوراکن رزیلیه که دجوار اجبر عذاب خود بسر واندات ایت و براستیت دنیای دا دم او اد ساخلم و خودان شیان او بونویجت هاتنه داخواست کرن بله وان خمازنت کر و او ند چون سجوده فذرني ومن يكذب بهذا الحديث سنستدرجهم من حيث لا يعلمون وجتو ای پیغمبر منوی بهلا یدروی ابو قرآن بکت جزایوان و طول فکرنا جوان السر منه ام مالو عیالی و قنجیا دینوان و بی او پیب حسین ام دل دیفوان بردین داو ببتا اگرات برناوان وأملي لهم إن كيدي متين و از دی دلیوه دموان و دی جیوان دریش کم دا گناهتوان زیده تر لیبن هندی فیلا منه ادگل کافرا یا مکم و دجواره أم تسألهم أجرا فهم من مغرم مثقلون یان تو ای پیغمبر پسیارا تشتکی دنیای اجوان بود پاریسات کی سرا گهاندنا پیامه و جاجبر خرامت آوه چنده او خبار گران ادبینن أم عندهم الغيب فهم يكتبون یان زانینا غیبل نکوانه و جاوه بخوجه اتنویسن و او النک خودش خودان باورا بقدر ترن فاصبر لحكم ربك ولا تكن كصاحب الحوت إذ نادى وهو مكظوم و جا تو ای پیغمبر بهنا خو فرح بکه و تو اتلزو کربه دا وکی خدان نهنگی نبا کو یونس بو دم او یتجی کرب وی گازی خدای خوب کری کو لزه ات عذاب دانا واندا بکد لولا أن تداركه نعمة من ربه لنبذ بالعراء وهو مذموم اگر قنجیک اج خدای وی اپوی را نگهشت با کو بروی دای توبه کرنه او داش زکی نهنگی ایتا هاوتن با عردک والا یه اولی بمرد وی او کارکر یه لومه سرا لبیتا کرن فاجتباه ربه فجعله من الصالحين اینا خدای وی او بو پیغمبرینی هل بجارد و او کرا اجوان چاکا یت انیت و گوتن و کریارتوان اد چاک وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون
وهما نزيك كافر اجد دل رشيا خو دمجوه القرآن دبن تا اي پیغمبر ابجاوت خويت حسيت اجد جهتا بخن وولديف هوا يخو ادبجن تو يديني وما هو إلا ذكر للعالمين وهما قرآن شيرتو بالإنانك بهمي چكريا أجمروف أجنا